Rebonjour tout le monde. هاي عسلة هيا عسلامة. هو المشكلة اللي صارت إنه الفيشي اللي عندنا إحنا ما ايه؟ فيهش البارتي اللي أنت تورينا فيها اللي فيها كومباريزون ما بيناتهم الزوز شفتي دونك بيه. قعدنا ربي إحنا سيمو وكان مفيد، كومباري انتصار حتى وحدنا تدخل ما وكاعو نجمتش تدخل. أنت صار ما سيمي نجمت تدخل اذا قولوا لا تعاود تطلب، تعاود Je la trouve pas. Là, comme déjà, un petit sarma comme ça. عسلامة يا أنا هاي دخلت هاي ومعانا دخلت هاي يا دخلت سلمى هاكا هاوي ايه يا سيدي نبداو بالحاجة بالحاجة ايه هاي باهي انتم بتو تشوفوا في الإكرام تاعي ولا ما تشوفوش؟ لا نشوف لا لا ما نشوفوش نشوفوا هاي تشوفوا في الإكرام تاعي؟ لا لا ايه يسلم حتى نلقاكم تو نورمالمون تشوفوه يس تو فما بارتاج هاي سيدي نبداو ها ايه هذوما معناتهم سي في البريزونتاسيون تاعنا ديما وين عاد كل جمعه نزيد حويج نقدم ما نجمش نقعد هكا كان ما يسالش تصرفنا باهي وانتم نورمالمون كي تحضروا معايا تعرفوا ابوبري اش عملنا باهي يا سيدي اي تو ميتنون قلنا الفرق ما بين les entrepreneurs experts et les architectes promoteurs, c'est que deux de ces gens-là sont intuitifs et deux sont sensations. La connaît. Je connais l'intuitif. L'architecte. Le promoteur ou l'architecte intuitif. Ouais. Vous êtes d'accord, les trois équipes. Ouais. Mm. Mm-hmm. Équipe, je ne sais pas si vous avez maintenant, Tawaïda Pona, les entrepreneurs, les experts, sont tous les deux sensations. Je confirme normalement perceptuel ou je compte judgment. Je compte l'image du futur, d'inspiration, ou je compte l'image du présent, de réalisme. L'entrepreneur ou réaliste. Réaliste ou l'expert ou perceptuel. Artisan. Les trois équipes mouafkin ou la femme mouahed mouchmouaf. Promoteur ou dans l'image du futur? L'année entrepreneur ou expert? Entrepreneur ou expert, Yahib? Ah, ok. Ça va, Yahib? Donc, okay. L'entrepreneur et l'expert. Allez, l'entrepreneur, laisse-moi être un acteur réaliste que l'expert. هو باش يفاليدي لي زيدي نتاع الاركيتكت ويشوف شنو الحكايه تنجم تكون رياليست تنجم رياليزي تولي ولا لا باش يختار ولا وعلاش حسب رايك الاكسبير لازم يكون عنده ليماج دو فيتور خاطر يلفا اميليوري لو برودوي و صحيح يعطيك الصحه دونك بيان سور بويسك هو سي ان اكسبير اون ساتون انه يجيب لنا حاجه جديده يعمل لنا حاجه انوفانت باش يجم يعمل حاجه انوفانت لازم يكون عنده ليماج دو فيتور سافا بيه شو اللي بعد architecte ou promoteur. Je connais normalement les icônes acteurs émotionnels ou je connais acteurs rationnels. L'architecte acteur rationnel. Rationnel acteur l'architecte. Acteur émotionnel. Ou le promoteur acteur émotionnel. Émotionnel. Ça va? Brignine? Ça va. Ben. Donc ça va. Ben les quatre personnalités. Narjo, l'architecte, je les icônes. Rationnel. Rationnel, intuitif. Intuitif. Promoteur. Promoteur, je suis intuitif. Émotionnel. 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 Émotionnel, intuitif. Intuitif. L'entrepreneur. Émotionnel, sensation. Sensationnel. Sensation. Émotionnel. La manne émotionnelle ou rationnelle. Un image du futur. Perceptuel. Perceptuel. L'entrepreneur, laisse-moi comme perceptuel, l'image du futur. Du futur. Mashallah alaikum. L'entrepreneur, l'est. Réaliste. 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 Hey, je suis toi. L'entrepreneur, réaliste. Mais ni moi, je me ou L'entrepreneur réaliste.
يلزم يكون رياليست والإكسبير في بالي والإكسبير بيرسبتويل بيرسبتويل وفي بالي الأرشيتكت والبروموتور أنتر لي دو بين فيتوريست ورياليست بروموتور والإكسبير شو لازم يكون سنساسيون ايموشنيل رياليست اي ايموشنيل انت مش دخلها بعض نعاود سو كي ديستانك l'architecte promoteur par rapport à l'entrepreneur technicien c'est que zouz yitamlou ma al janib el hissi ta al ashiya elli huma l'entrepreneur khater yakhdem ala haja vraiment hissiya qada tchouf el dhou alors que l'architecte ou le promoteur mazalou fi l'imaginaire lazem am intuitif mouafqin oui da والانتربرنور والاكسبير لازم يشوفوا الجانب الحسي سونساسيون باه maintenant ما بين الاركيتكت والبروموتور اللي يفرق هو ليموسيون والريزون وما بين الانتربرنور والاكسبير اللي يفرق هو الواقع والاستشراف الرياليتي والبيرسيبسيون ما تجينيش تقول لي لونتربرونور لازم يكون عاطفي ولا مش عاطفي ولا عقلاني هذاك ما حكينا الاركيتكت والانتربرونور الاركيتكت والبروموتور هما اللي يفرق بيناتهم الجانب العاطفي والعقلاني بينما اللي يفرق ما بين التكنيسيان والانتربرونور هو الجانب الواقعي والمستقبلي او الاستشرافي بالله لحظه سي مفيد بالنسبه للثينكينج والفيلينج احنا قلنا يظهر لي قبل الاركيتكت ثينكينغ والارتيزان فيلينغ والزوز الاخرين بو نامبورت ولا لا يعني غلطه لا قلنا الاركيتكت ثينكينغ اي قلنا لو بروموتور بويسك يتعامل مع العباد لازم يكون فيلينغ اوكي سي بون ويحرك الاحاسيس نتاع العباد خدمته بروموتور هو يحرك الأحاسيس لازمش يكون ياسر thinking لازم يكون عنده الفيلينغ بيان ديفلوبي لونتربرونور اي لونتربرونور باركونتر لونتربرونور thinking ولا فيلينغ مش هذا هو اللي مش يحدد انا ان تري بون انتربرونور ولا موفي انتربرونور اللي مش يحدد انا ان تري بون انتربرونور ولا موفي انتربرونور هو بلوتو الجانب الحسي اسكو انسان حسي يتبع بالديتاي والا بلوتو انتويتيف نفس الشيء ما ينجحش اسكو واقعي يثبت بالوقائع والا بلوتو بيرسبتويل لا حاشي بيه واقعي وحاشي بيه حسي باش ينجح لي سي بون سي بون والارتيزان الارتيزان حاشي بيه حسي خاطر مش يتعامل مع حاجات بريسي لكن لازم يكون اورينتي فير لو فيتور يخرج لي حاجه جديده سافا امريكلينا وفيلينغ وثينكينغ كيف كيف معناه هو لونتربرونور ما يخلقش اللي ماشي اثر الفيلينغ والثينكينغ فيتو على الاركيتكت والبروموتور فوالا سي بون كانت عندي الواقعيه والاستشراف هي اللي تاثر هي اللي تفرق ما بين لونتربرونور والاكسبير Ok. En d'autres termes, généralement, la majorité des entrepreneurs, ils étaient déjà des experts. C'est vrai, Margal? Oui, c'est vrai. Il y a une personne qui est entrepreneur, normalement, il y a une personne qui est expert. C'est vrai. Après, il y a une expérience dans le domaine, il y a une personne qui est expert. C'est vrai. Il y a une personne qui est expert, il y a une personne qui est expert, il y a une personne qui est architecte. Donc généralement le passage مش نقاوة architecte ou la promoteur expert ou la entrepreneur ou la promoteur شو معناتها architecte انسان عقلاني طور الجانب العاطفي بتاعه ولا يجب يكون promoteur
التكنيسيان انسان حسي طور الجانب الواقعي نتاعو ولا يجب يكون انتربرونور صافا اللي يحب يزيد يتعمق اكثر باش يتعرف يفرق ما بين لي كاتر ارشيتكت كون ابل لي كوسوكا تيموفي جوست بربي دخل انتصار هذه انتصار قاعده داخله خارجه يا خويا خليني نشد لنا بلاصه بلكي الكونكسيون عنده داخله خارجه مش تسمع اي بي ياو دخلنا اما داخله بس موسى راه لا عندها بروبليم في الصوت في البي سي اي بي تري بيان بي دونك نعاودوا هنا مش تلقاو في البريزونطاسيون لي كاتر بروفي دي كوسوكا معناتها لي كاتر ارشيتكت ثم واحد منهم مش نسميوه سيونتيفيك الاخر ديزاينر الاخر لوجيك الاخر فيزيونير كلهم ارشيتكت سي بون هذوما لي ارشيتكت باش تلقاو لي في لاتيلي 15 لي زاتيلي لي بروفي دو سوبونسا سيتادير لي بروموتور فهمتك تلقى واحد افوكا واحد ريلاسيونيل واحد ايدياليست واحد دبلومات تاك سي بون سي بون تلقاو لي كاتر بروفي دونتربرونور مش تلقاو لو سيمباتيك لو بيرفيكسيونيست كوبيرون غارديان انا اخترت لكم دي زيماج لهنا Mais ce que je vous conseille, c'est de lire ce que je vais vous envoyer tout de suite. C'est bon? Et donc, avec les 16 personnalités, les gens qui ont été en train de se faire, ils ont été en train de se faire 16 personnalités. C'est ça, c'est ça. Et toi, je vais vous donner un document, je vais vous donner un document, qui est les 16 personnalités. C'est bon. Donc tu as seul comme dans le chat, c'est en arabe. Donc juste les malqash waqt باش يدخل على ال 16 personalities. Donc on va ندخل احنا توا tout de suite. في تيست دو بيرسوناليتي زاد اللي يحب يعمل تيست روحه. في تيست بيرسوناليتي. فما شكون ظهر لي بداو يغليو في الخبزه. اي شلك الدرجه سي موفي شلك الدرجه دونك هاك الفيشي بالعربي vous aurez exactement اللي عندكم بالعربي نفس الشيء موجود en français ou en anglais في السيت هذا they test money سي بون فما تيست وفما تيب دو بيرسوناليتي انا في جنبها هنا يولي en anglais C'est bon? Mm-hmm. Ben. Donc, elle est en français. C'est un type de personnalité. Quand tu testes, tu as le type de personnalité. Mm-hmm. Yeah, okay. Mais tu as tous les types de personnalité. Donc, les séminaires, nous sommes architectes ou ils sont les analystes. Les séminaires, nous sommes promoteurs ou ils sont les diplomates. Donc, juste les tests, tu peux donner le même concept. C'est bon? Donc, quand tu as les quatre, donc les diplomates, ou bien les entrepreneurs, ou les explorateurs, c'est magnifique. Les entrepreneurs sont plutôt les sentinelles, ou les artisans, ou les experts, et c'est même les explorateurs. Ça va? Il y a un test qui est plus افضل. ما ثمش مش بضرورة التسمية اللي عطيتها أنا ولا اللي عطاها غيري خيرة تسميات مختلفة نيو بارن دو لا ميم شوز باه ميتنون في كل واحد منهم كي تدخل باغ اكزومبل على لافوكا مش تلقى مش تلقى بالنسبة لي بيرسون اللي هما البيرسوناليتي نتاعهم افوكا مش تلقى يحكي لك على الأول على دو فاسون جينيرال هل لي افوكا هذوما شنو هما في الاخر مش تلقى هنا دي زيكزومبل تكليكي لهنا لي فورس اي فيبلس سي بون مش تلقى لي فورس اي فيبلس نتاع لي جون اللي عندهم بيرسوناليتي افوكا مي هنا اون انجلي جوست قول له شو اسمه جوجل
يحمل دي قالوا حتى لي بالفرنسية حتى لك بالفرنسية سي بون دونك لي ريلاسيون افكتيف نتاع لافوكا بعد في الاخر مشتقه les amitiés, comment il se comporte avec ses amis. Au bas, je te le cas. Comment il se comporte avec ses enfants et ses parents. بعد ما اشتقوا لي بوسيبيليتي دو كارير تاع الشخص هذا وما اشتقوا لي زابيتود دو ترافاي تاعو باش تعرف كيفاش تتعامل معاه في الميليو دو ترافاي سي بون وفي اخر حاجه مشتقى ريزومي كونكلوزيون سي بون وي باه دونك نفس الشيء هذا بعثوا لكم في الدوكيمون العربي اللي هو لهنا اللي هو نفس الشيء يحكي على شاكون دي بيرسوناليتي هذوما نفس الستركتور اشتقى الشخصيه هذيك كصديق في العمل اعمال التي تناسب الشخصيه هذه اشتقى الشخصيه هذه كوالد كزوج كزوجه هاكا باش تعرف كيفاش تتعامل مع راجل ونقاط القوة لهذه الشخصية ونقاط الضعف وكذا. باهي. هاكا اليوم كي يسألك يقول لك شكونتو تعملوا؟ قال له قال لك أنا عالم فينا كيفاش تعامل معكم. واضح. أحسن حاجة. أي به. طيب يعني دونك. هنا مش خليت لكم لي سلايد دو سانتيز. كون فا باسي كوميم أن بو لادون. دونك هذوما سكون أبل سيونتيفيك ديزاينر. La logique ou le visionnaire. واضح. به. شنو الفرق؟ شنو اللي يجمعهم هذوما؟ هذوما الكل سو سون دي زاركتيكت. شنو معناتها؟ معناتها عندهم الانتويتيفيتي وعندهم الراسيوناليتي. ال ان و تي موجودين. سافا؟ به. سوف كو Le scientifique, le chirurgien est réellement un bon scientifique. Laisse-moi choisir un tuyau. Laisse-moi choisir la concentration. Ça y est, voilà, voilà. Le scientifique, le chirurgien a des données, le chirurgien a des analyses de données, le chirurgien un peu les interactions entre les données. À quoi là? مش يخرج لي كورولاسيون مش يعمل عليهم دي زيبوتيز مش يعمل دي تيست مش يعمل مش يعمل دونك سا سي سيونتيفيك il n'a pas besoin d'être trop extraverti dans son métier de scientifique ça va maintenant اذا لقى لوجيك معينه وحب يحاول يوصل اللوجيك هذيك للاستاذ نتاعو والا لللابوراتوار دو ريشيرش وقتها يستحق الاكسترافيرتيزم اما قبل ما يوصل للوجيك هذيك الاحسن يقعد انتروفيرتي ما يبداش كل ما يعمل خطوه راني وصلت لحاجه الفلانيه يقول لك هذا وبعد يجي ثم بعض لي شيرتور يعمل سنتي يحكي ميكرو تعرفوه مثلا اي هذاك الديريكتور شو يحب هو راه ركز معي ان ديريكتور اللي ما عنده ما يعمل هذا بيه النهار كله يسمع فيه اما ان ديريكتور اللي هو وقته ثمين جينيرالمون يعطيك لي غروند ليني ويخليك تقدم او ميم طون اش باش يعمل باش ينكادريك زاد داكور زاد داكور دونك ماشي اون كادريك ماشي جيمي اون كادريك لازمك انت تاخذ وقت زاد تخدم وحدك كسيونتيفيك غير ما ترجع له سينو تولي اسيستي سوسيال نهار كله عارف ايش نعمل
C'est bon? Donc, je me trouve chez assisté social. Normalement, il y a une certaine autonomie pour travailler en tant que scientifique. Perjali. Et merci, je te voyais de façon logique. Donc, je te dis, je te dis, je te ENTJ, qu'on INTJ, toi, les ENTJ. J'ai dit, je te dis, introverti, toi, les extraverti. جيش عاد قدامه كي حشاك لا خذ وقتي لازم تكون اكسترافيرتي تلقى تناقش مع الاستاذ نتاعك صحيح ولا غلط؟ ايه تعدينا المرحله هذه نتاع المناقشه شنو نجم نعمل؟ نرجع للرول السيونتيفيك نتاعي وبالتالي نكتشف حوايج جديد وجدد ونولي ديزاينر معناتها ديزاينر معناتها شيبر avec quelqu'un qui va se projeter dans le futur par rapport à ses résultats de recherche. Mm-hmm. Ça va? En quel cas, allez, je suis un ou scientifique, deux ou logique, et trois ou designer. Mais une fois un petit, tu une certaine image du futur. Tu l'as pas encore communiqué. Et dès que tu joues le rôle du designer, يعمل الديزاينر يخلق موديل كيفك انت حتى انت تخلق موديل انت يا اخي كي تعمل التيز نتاعك شنو تعمل؟ هو تخلق في موديلات جدد ولا لا؟ اي كي بيرميت دو كومبروندر اون رياليتي واضح ولا دونك وقتها مش تمشي تعمل اون سيرتين ايماج دو فيتور هيك تتسمى ديزاينر كملت الرول دو ديزاينر كي مش تحت ترجع لعرفه ما بقيناش في الفاز نتاع اني نناقش معاه لا لوجيك دي شوز سي ديجا ديباسي هذاك واش ناقشني هو في الموديل الموديل اي تي فاليدي دونك اون فاس بروجيتي دون دون لو فيتور سا فا دونك كيس كون فا ديسكوتي اون فا ديسكوتي لا فيزيون دو لا ريشيرش دي بيرسبكتيف فيتور دو ريشيرش مش نفس الديزاينر كي تحكي انت بيرسبكتيف لا ها الفرق بيناتهم الديزاينر يخدم حتى وحده واضح شو ان تران دو فير ان نوفو ديزاين ما نستحقش ياسر ضوضاء وعباد الله تعطي في رايها خليني نخرج ديزاين سمح وبعد تو نحكيو فيه واضح الفكره الديزاينر يخلق يبدع يخرج موديل سمح جديد مخمم فيه حد مريقله وبعد اش يعمل به هو البروجيت لو فيتور مي دو كونفانكر لي جون دو سو فيتور اي دو بريزونتي سون ارتيكل اي دو ريديجي لارتيكل اي دو لو كومونيكي ا دي جوري ا دي ممبر دو جوري ا كل اي لا اي دو سو ترانسفورمي انكور اون فوا اون اكسترافيرتي Ça va, Ejma? Peut-être que ça va être un peu. Oui, Peut-être que ça va être un peu. Bien, d'accord. Nous avons dit l'architecte, c'est un ND. Moi, je suis. Tu as un peu de l'arbre à Zoom, mais je suis ND. Oui. الكلهم انت باه ثم بروي دو فون ثم شكون حل سباله التالي ولا حاجه ما ثم يقلق شويه البروي دو فون دونك كل مره نعمل مي باه الجماعه هذم الاربعه انت ثم جوج منهم انتروفيرتي شي معناتها معناتها انا كي نخدم في الدومين دو لا ريشيرش شنعمل مرات نخدم وحدي ومرات جيكسبوز سو كو جي رياليزي وقت نخدم وحدي جو سوي دون كيل ستاتيو الان وال وتروا ان وتروا شو او بيان سيونتيفيك او بيان ديزاينر ديزاينر يا اما جاناليز لو ريال ليكزيستون والا جيماجين
de nouveaux modèles ou là, de nouvelles façons de faire. Sahoulin. Et j'aime chez Wahid, il imagine le futur avant d'analyser le présent et le passé. Non. Donc, je dois commencer en tant que scientifique pour devenir designer. Sauf que si je fais un travail scientifique et je ne le présente pas à mon prof ou à mon encadreur, je ne peux pas directement passer à designer. Je dois préparer un travail scientifique avec mon NTJ et présenter mon travail scientifique toujours avec mon NTJ, mais de façon extravertie. Et là, je suis dans le domaine logique, de logique. Maintenant, je suis scientifique. Après, je ne vais pas vous montrer la règle. Il faut que tout logique. باش نناقشوا بالحجه والكونتر الحجه ولا لا اي عندي مسوك حضرت حاجات سيونتيفيك هذاك ما تسمىش ديزاينر معناها ولا جزء ايتي دي ليكزيستون ناخذ اكزامبل صغير يا عبير ها ناخذ اكزامبل انا شو ان تران ديتودي لي vous êtes dans quel domaine عبير ان في تريتمون ديماج تريتمون ديماج باه انا عندي باغ اكزامبل في الدومين دو تريتمون ديماج نخدم على ce qu'on appelle la détermination des limites entre les objets. Mm-hmm. Mais pour faire ça, ça m'a des modèles mathématiques basés sur la nuance des couleurs, ça m'a les basés sur les trams, ça m'a les basés sur les tafos. J'ai analysé des figures qui me sont parvenues par satellite d'une certaine région. Sauf que les figures et les dômes, ils sont prises dans différents instants dans le temps et donc ils peuvent avoir des bruits. Alors, je dois éliminer les bruits. Donc, j'ai développé un modèle qui va détecter les bruits. Comment il va les détecter? Il va comparer un ensemble d'images et va aller ressortir l'intersection entre les images. Il va l'appeler, ça c'est la base, et tout ce qui est en dehors de l'intersection, entre ces images-là, c'est le bruit. Mm-hmm. Ça va, Abira? Oui. Ben, quand j'ai pris les images et quand j'ai analysé les graphiques en utilisant la méthode des strams ou la méthode des couleurs ou la guérou, qu'est-ce que j'ai fait? Je suis dans le scientifique ou là, le designer? Scientifique, parce que tu as un projet déjà existant. C'est vrai. Je suis dans l'analyse. مشيت لعرفي قلت له جو بونس الحاجه هذه سيدي بروي جاي ناقشني قال لي علاش بروي قلت له لا يخجل هي موجوده في ثلاثه من التصاور هذوما ولا 70% في التصاور لكن ثم 30% ماهيش موجوده مادام ماهيش موجوده راهي بروي جات قال لك لا شوف 30% هذوما وقتاش تصور راهم تصوروا في لي كونديسيون كليماتيك الفلانيين واضح ولا في لي كونديسيون كليماتيك الفلانيه الحاجه الفلانيه اللي هي ما عادش انا الترا فيولي ولا ما عادش شنو هذا دومين راهي ما تظهرش باللي تكنولوجي كذا رجعت انت عاودت بدلت الموديل نتاعك بدلت في لي زيبوتيز بدلت في لي زيليمون ترون ولا لا بعد رجعت له قلت له لا يا عارفي انا بدلت في كذا كذا راه ولا راهو كذا انت شتو شقا تعمل معاها عارفك تجو كان رول سيونتيفيك نورمالمون جو سيونتيفيك لوجيك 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 سي تو عارفك اقتنع انك انت تو لي بارامتر سون ميتريزي تو كذا كذا باش تعمل اون بروجيكسيون لو كان يصير زلزال في البلاصه هذيك اما هما لي كيما نقولوا احنا لي مونيمون qui sont les plus susceptibles de faire un mouvement ou voilà, d'être un peu dans le risque. C'est bon? Donc, l'impact du séisme sur la stabilité des structures. Règle. Oh, mais ça n'a pas été un séisme. En fait, l'infographie nous permet
de se projeter dans le temps et de voir si jamais il y a un séisme, j'ai une chose qui fait un risque. Je suis où? Je suis dans le scientifique ou la logique ou le design? Scientifique. Ma sœur, à ta mère, séisme. Ah, d'accord. Se projeter donc dans le c'est design. Design, non, non, non. Je suis dans le design. Ouais. Je suis dans une image du futur. Ouais. Ça va, Yabir? Mais il faut que tu aies juste clair l'étude d'existence, manière où comprendre l'état existe, tout à où intime je te propose des choses. Sahi. Amène ton design ou kada kada, bah je t'aime. T'aime, et là j'expose la question. Quand je l'expose, je dois être visionnaire. Je m'appelle visionnaire. M'appelle quelqu'un qui voit le futur, mais qui communique sa vision. Un visionnaire les quatre filles d'Aru, okay, c'est un designer. Visionnaire, designer, crèche, on a un designer, d'Aru, ou un visionnaire. Ça va, Yabir? Ça va tout le monde? Oui. Oui, ça va. Mérigny, tu as dit au Libadou? Ben? Tu as dit au mais bien l'avocat. L'idéaliste, le rationnel ou le diplomate? Le relationnel, c'est bon. Le relationnel ou le diplomate? Mais, tu vois, on a qui nous dit, l'avocat est calme barche. Ça y est, donc, on dit, normalement, l'avocat laisse beaucoup d'extraverti. Oui. La réalité des choses, c'est que l'avocat, اللي يجيبه لنا في التلفزة مش هيك هو أكثر أبوكا ينجح صحيح خاطر هذاك معامل على لسانه باش يغطي الحقائق alors que l'avocat الصحيح هو اللي يدرس الوقائع بطريقة تتروبوزي ويخرج العلة وبنت العلة يجبش يعملها في ضوضاء. من يجبش. ما يجبش. يزمو مركز. باش يجم يركز لازمو انتروفيرتي. موافقين ولا لا؟ اي. نجم يكون اكسترافيرتي نهار الجلسة معنا. نهار الجلسة. أما وقتها مش أفوكا. وقتها يخدم في خدمة أخرى نتاع رولاسيونيل. رولاسيونيل. يدبر ليونيت جدد. يعمل في الشو. اها. أبوش يخدم في خدمة الأفوكا. احنا ليماج اللي عندنا انه خدمته نهارتها اور هكا جوست لا بريزونطاسيون تاع خدمته عباره على قعد ثلاث سنين هو يخدم في التيز نتاعو بعد يعطيه نصيف ساعه باش يبريزونت وثلاث سنين راه يعطيه نصيف ساعه نجموش نقولوا راه خدمه نص ساعه هي خدمه التيز لا خدمه ثلاث سنين اللي هي سوتونونس معناها هي سوتونونس سافا دونك السيد اللي هو افوكا السيد الافوكا شحاش بيه انا باش ينجح كافوكا هتلقى واحد يتكلم برشا او هذاك يطلع كان افوكاتو والاخر لا لا سيكوت يا كمان ما ينجحش لا رياليتي دي شوز لا خاطر الافوكا سي كيلكون اللي هو لازم يكون مركز بالباهي باش يخرج كيما قلنا العله وبنت العله Vous êtes d'accord? Oui. Ben, l'avocat, c'est là. Laisse-moi yudresse le waqa, ou je sors, ou elle yudresse le mustaqbal. Le waqa, ou je m'en sors. Donc, moi, je suis là, il faut que j'y aille. C'est ça? Oui. Laisse-moi je compte. Perceptuel, image du futur. ولازم يكون انتروفيرتي احنا موافقين انه الاربعه هذوما سو سون دي بروموتور دونك هما ان اف كلها اي كلهم ان اف فاش مختلفين احنا في انه شكون منهم اي وشكون منهم او وشكون جي وشكون بي وشكون جي وشكون بي يعطيك الصح باه لو انا خدمت خدمه لافوكا بعد مش نمشي نبريزونتيها
صحيح ولا لا؟ اي دونك لازمني نكون اكسترافيرتي باش نولي ريلاسيونيل. سي بون سي بون. دونك هنا مش نتعدى من لافوكا للريلاسيونيل. سي بريزونتيت انا كافوكا، كملت خدمتي كافوكا، بعد باش نعمل؟ لافوكا نهار اخر مش يولي قاضي. والقاضي كيس كي ريبريزونت؟ العدل. العدل ايدياليست. دونك يفا دوفينير ايدياليست. القاضي نورمالمون نجمو احنا نعيطوا له باش يعمل لنا دستور جديد. صح ولا لا؟ باش يعمل دستور جديد لازمو ايماج دو فيتور ولا لا؟ لازم. الدستور شنو هو؟ سيتو ايديال. ايديال ايدياليست. موافقين؟ وباش يعمل الدستور ولا باش يخمم في قانون لازم يركز ولا كيما كجماعه المجلس التاسيسي نعرف كله يتعرف؟ لازم يركز. لازم ريلاتيفمون كان معناتها المجلس التاسيسي لازم فيه بوكو دو ساجيس. مش نجيبوا فيه واحد كان يسوق في كيفاش هي انواع واشكال هذيك. علاش الزافوكا الفاشلين هما تلقاهم سياسيين في المجلس؟ يعطيك الصحه. باه اما يحبوا يعبروا. يلعبوا البرة فرما. باه دونك اون روفيان جو كومونس افوكا جو بريزونت مون ريزولتا داناليز ريفليكسيون. صحيح ولا لا؟ دون لو كادر دون سيونس لا او جوتيليز مون كوتي ريلاسيونيل. سي بون. وبعد نمشي بعد للي ديرياليزم وقت اللي يولي جوج. طيب الجوج هذا وصل لمرحله معينه بعثناه باش يكون دبلومات. جام نيغوسياسيون ديبلوماتيك انتر دو بي. انتروفيرتي لازم ولا اكسترافيرتي؟ اكسترافيرتي. لازم اكسترافيرتي. لازم يمترز الواقع ولا الفيتور؟ هي الدبلوماسي بور لاكتويل ولا بور لو فيتور؟ بور لو فيتور. بور لو فيتور. دونك هذاك علاش لازم يكون او بي. او بي. بي. اما لازم تكون عنده نظره شامله للواقع الساعه ومن بعد يغزل الفيتور. اي ما هو فيتوريست. هاك علاش قلنا، هاك علاش قلنا لازم يتعدى بمرحله الايدياليزم. كما قلنا البروموتور الناجح هو اللي كان ديجا ارشيتكت. كيما توا مش نقولوا دبلومات الناجح هو اللي كان قبل ايدياليست. سافا؟ سافا يا جماعه؟ هذا اللي بعد بلات توضح الرؤيه ولا لا؟ اسكو الدومين سيونتيفيك المات والفيزيك والواحد اللي قريناه ديزون المات قادر باش يعمل الحكاية هذه ولا صعيب عليه؟ صعيب عليه. صعيب عليه. صعيبة ما تلقاهاش إيكواسيون ماتيماتيك. لا سي ديفيسيل سي ديفيسيل. فيلوزوف يعني ماتيماتيك. فافواغ دي فيلوزوف. لا مش تعداو توا مش تعداو توا لي زونتربرونور. باه توا أنا بديت شانتي. بديت شانتي. مريقل اي وي باش نبدا انا شانتي اش لازمني؟ لازمني نكون منفتح ولا منطوي؟ منفتح من الاول. يلزمني الساعه نعمل حساباتي لازمني سلعه واش لازمني شنو هو باش نعمل شنو هو. دونك من الاول نركز اموري الساعه قبل لازمني عندي ريلاسيون باهيه مع لي بروموتور باش يعطيوني شوان. كل ارشيتكت نو كل اكسترا ارشيتكت وكذا. دونك لازمني نكون سامباتيك
Émotionnel. وعند الواجهة أي ولا لازمني نكون بيرفكسيونيست من الأول؟ لا مش من الأول نعرفش نسأل ما شو با سيغتان البيرفكسيونيست مش من الأول يظهر من الأول سعيز نكون سامسة باش يدبر ساعة أصور ومن بعد يسيغتير معناها باش يخدم خدمته ويكون بيرفكسيونيست داكور داك أنا على الأول لازمني نكون نحسبها بالباهي شوي رياليست باش ما يقولوا لي شلو هذه راك مش تصور فيها هبره كبيره بعد تصير يزيد من جيبي متفقين اني لازمني يكون رياليست نكون جي وي واضح ولا توتفاسون كلنا لازمنا نكونوا جي مع الحركات الكروبيه هذوما لازم نكونوا جي مثلا عندنا زوز ايموسيونيل وزوز راسيونيل است كيل فو ميو نبدا راسيونيل وبعد ندورها ايموسيونيل ولا نبدا ايموسيونيل وندورها راسيونيل نبدا ايموسيونيل خير باش تعمل علاقاتك قبل ترك حلا مش يخدموا لك وبعد راسيونيل تشد لهم قارت واضح ولا نبدا من الاول نوري وجهي الصعيب ما يقربك حد نحط لي ريغلومونتاسيون وبعد نبدا في الفلكسيبيليتي طب دو مانيير شو هذا برك انت والسوجي يمكن ولا يعني انا مثلا بروفيسور يونيفرسيتي كاتك لي ستوديون في سيغتان كا لما ايتوديون لازم يتسنتر على الاول وبعد نحلو وثم دي ستوديون لازم نتعاطف معها شويه وبعد نسنترو موافقين ولا لا؟ كيف كيف انا ان تونك انتربرونور يجي يجيوني بلومبيي يسمو يتسنتر على الاول وبعد نفسه كيما يجي يجيني بلومبيي باش نخدمه في الشانتي تاعي لازمني نتعامل معاه بشويه دبلوماسيه وبعد تو نسنترو دونك زوز واردين يجم يكون وارد اني نبدا نكون عقلاني سلا بدير بالتريز شفتوها التريز على اليمين بيرفكسيونيست اي نحط لي نورم نحط بلانينغ والعباد الكل لازم تمشي عليه انا كاستاذ جامعي عندنا ان اوبجيكتيف دو دوز ارتيكل بار اني ولا كاتر ولا ديس ولا اللي هما نحط عليهم لي كريتير تعتمد وحداتكم غير ما نحطوا عليهم لي كريتير ونقدموا دونك وقتها مش نبدا بالتريت واضحة والتريز لازم نخمم فيها قبل مش لا كومينيك من الاول لا نبدا نحسب حساباتي نكون بار اكزومبل في بروجي هكا مكبوس شويه نبدا بيرفكسيونيست وبعد ريلاتيفمون ريلاكسي شويه ونحكي مع العباد باش نولي غارديان اش معناتها غارديان معناتها نظهر لهم اني انا جو سوي لا بور غاردي لور انتيري راهو انا مانيش صعيب راهو على خاطري انا على خاطرك انت كايتيديون باش تجم تكمل في ثلاث سنين لازم من الاول نحطوا بلانينغ وبلانينغ سيفير سينو ترسى لك تكمل في خمسه راه على كيف تحب تكمل في خمسه كم اسمع نسمع الكل مكملين في خمسه وبعد الخمسه راهو سي مفيد سب فينا راهوك ايوا عرض مالك هنا انا كانكادغور كديريكتور مرة على مرة تلقى التلميذ ولا طالب ولا شيرشور يلوج على الاستاذ الصعيب قول له علاش؟ قول لك نعرف روحي انا مانيش ننظم برشا نحب واحد يسنترني يكبسني ومرة على مرة تلقى طالب ولا شيرشور يلوج على استاذ ريلاتيفمون فليكسيبل علاش؟ خاطر يعرف روحه هو اللي ريسبونسابل ما با بيزوان دو كالكون كي لو ستريس دو بلوس هو ديجا ستريسي بطبيعته وستريسون وخدع ومحرق تعطيه واحد ديجا كابس عليه يزيد يطفشك سلام بريكلا وي دونك هنا اش باش نعمل باش نكون انا كونتربرونور يا نختار باش نبدا ب 13 وبعد نتعدى ل 14 دونك شنو الفرق بين 13 و 14
هو على الاول شو بيرفكسيونيست نحدد بالضبط شو لازم يكون دو فاسون بيرفكت وبعد نبدا ناخذ نعطي مع العباد دونك لا شو دون لو رول دو غارديان بيان سور في الاولى والثانيه سي لي شيفر سي لي دوني سي ليكزاكتيتود جو سوي ثينكينغ وكاين القواعد لازم كيما نقولوا احنا نكون ان بو فليكسيبل لازمني نظهر من كوتي سيمباتي فلان مرض ما جاش الو على السلامه ان شاء الله لاباس سمع فيك مريض ان شاء الله لاباس المهم توا اطمن على على صحتك نحبك مرتاح وكذا نحبك كي تجي تجي فرهد سي بون ما نبداهاش من الاول من الاول مضبوط وبعد كي نعرف فلاني لو ميريت سان قدام وانسان كذا ومرض لازم يكون سيمباتيك دونك برجلينا اما نبدا من هذاك الانسان اللي الكركار ونزيد يما على ولدي مشينا تمام اي جو فينيري كوبيران سمعت جو فينيري كوبيران معناتها شنو الفرق ما بين السيمباتيك والكوبيران السيمباتيك معناتها ان ا ان نحكي مع واحد sympathise avec lui. Coopérons, معناتها je coopère dans un environnement معين مع برشا عباد. علاش خاطر وقت اللي مش نكلوتيري البروجي نتاعي ماهوش واحد برك مش نكلوتيري معاه، كلهم مش نكلوتيري معاه. دونك لازم نكون je sympathise pas avec un ou deux, je dois être coopérant pour que l'objectif final soit atteint de tout le monde. Ça va, Mbrigli? Adieu les bades. Oui. Donc, on a ce qu'on appelle les techniciens, les experts. Je me suis connu les experts. Je connais l'artisan. Il est le شو يبدا يخدم على روحه حرفي لازم يكون انتروفيرتي مركز اي واضح ولا لازم يكون حسي هي حسي متفقين فيها ولازم يكون بيرسبتوال لازم يكون على الاول راسيونيل شو معناتها راسيونيل معناتها كيما نقولوا احنا كي نعطيوه حاجه كيفاش يخدمها يخدمها افيك لو ريزونمون ريزونمون باهي بعد بشويه بشويه هكا الارتيزون هذاك لازم يعلم غيره ولا كو قد كان هو يعرف ما يعلم مش يعلم غيره مش يولي لو ديفوي شو اللي تبدل كان انتروفيرتي ولا اكستروفيرتي توا تعلم هو وعلم غيره وين مش يتعدى توا مش يولي يتفنن شو معناتها يتفنن معناتها من انه كان يصنع في حاجه وعلم غيره كيفاش تصنع بطريقه سريعه وفيك لو مينيموم دو نون كونفورميتي. وسي علم الجماعه الكل باش مشيت لها هو تو سي علمها مشيت لها بالاميليوراسيون كونتينيو مشيت لها بال لو كوتي ارتيزانال دونك مش يولي ارتيست فنان مش يولي يتفنن يجمش يتفنن من اول وهله لا على لازم يتعلم الحاجه ويعلمها لغيره وبعد طمنا على انه ثم حاجه تجيب في الفلوس اللي هي راكحه ومنظمه ومرتبه وعلى السكه ايه من بعد بعد تو نجيبوا حاجه جديده اما حتى نركحوا القديمه ولا لا دونك انا بديت في سوجي دو ريشيرش Je suis artisan. Impliqué, tu m'as des étudiants en ou elle a des gens que je suis en train d'encadrer. Je suis le dévoué. Ça y est, le sujet il est maîtrisé. Après, je vais un nouveau concept. Je vais faire le domaine je dis. C'est l'artiste. Mérigny? Oui. L'artiste qui ose le maximum le côté artistique, il est amuseur.
ما انت ميزور ما انت يولي شيخك يحكي على الحكاية على الخدمة اللي يخدم فيها ولا لي الفكرة الترويشة اللي جابها طبعا واضحة حتى هو يحكي لك وانت شيخ il est en train de t'amuser dans ce qu'il dit شيخة لا بعد لا قبلها يا اخي انت بتك شيخة باللي نشوفه فيه مع بعضنا ولا بالطبيعة إذا شيخة باللي c'est quelque part je suis je prétends être un peu artiste amuseur devenir amuseur نحكي على التيز نحكي على الفاز نتاع بعض التيز كي تولي انت تتحدث على حاجة ولا تخدم تولي انت اميزور هذيك عنا احنا مفهومها مش اميزور ها بس انت مصوب تقولهاش معناها وصلنا لها فتنها مرة خلينا من التيز هات نخرجوا للأستاذ أستاذ دوبلي بدأ يقري في كور أرتيزان سلايد بريزنتاسيون وكابس روحه ويحب روحه ما يغلطش ويقيس بالكلمة تعدى أول مرحلة هذيك ولا عنده دي شاشي دكتور وهو من يقريه وهو جوست شيف دوركستر ولا لو نيفوي اغزر لهالخدمة هذية والكور اللي يعمل فيه خرج منه دي زاتولي براتيك فيه مكة شوية جو فيه شوية إنوفاسيون فيه شوية كذا ولا أرتيست ولا يقف في وسط 800 واحد بغير لا ورقه لا ستيل ولا بريزونطاسيون باوربوينت وباش ياخذ بالحكايات شوالا ولا ابيزا هيك واضح واضح على الاخر تو واضح ولا واضح دونك ليكسبير اقوى نيفو في الاكسبرتيز هو لا ميزور والرسول صلى الله عليه وسلم يعبر عنه يقول علموا الأبناء وهم يلعبون يفتح عليه دونك سي سور وقت اللي أنا نلعب في صغيري ونقري فيه يولي العلم يدخل فيسا بالإكسبرونسيال كور بالإكسبرونسيال وكي نقري فيه وأنا منرفز إيش العزة أنتي مبهمة مش قريت الكامس بدي مش وريت الكامس يفيس عن سيتها واحنا وسع بالنا عاد الله غالب ساعات تلقانا أميزور بيدنا وساعات تلقانا يا ربي معنا حاولوا ديما نكونوا أميزور خاطر ان فيت راهو الحياة هذية قيمتها قداش عملت فيها بليزير ما هو ثم واحد يقول فتحية ثم شكون يقول اللي ما شافتش الجنة في الدنيا ماش باش يشوفها في الآخرة إذا هو رضي لحياته أنه تعدى كبي ودمار وما شافش حل لحياته سيكو هو ماهوش قاعد يسعى ويجاهد للأحسن يعني جنرال ما وقت اللي واحد يعمل حاجة وهو شايخ بها يبدع فيها ويجيب حاجة خارق الله ويفرح الناس بها دي جامعة سيفهمنا لموديل هذو ملاربة إن شاء الله صعب ولا سهلين ولا اي هيك بالطريقه دي اسهل ورا هكا اسهل اي هكا تعلمت انا في الليكيب بتاع شو اسمه الطلبه وجيت انا اللي كمنتم اميزه لا ما شاء الله عدتي من قبل ما تعلمت على كيف الطلبه اميزه والله مش كيف السيونس الاولى مش كيف الثانيه صحيح يمكن على خاطر السيونس الاولى جاوني سبعه من الناس وتو جاوني 19 ثم ديفيرونس هاي به توش مش نعمل تو مش نطلع لفوق شوية مش نرجع لهيك اللي شفناه على الأول بالكل ما شفتوا معكم ولا صلحوني إذا ما شفناهاش هذي شفناها شفناه هذي شفناه أي هذا شفناه هذا ليش كيف كيفاش ليه توا مش نحاولوا وش الوقت توا قداش مازال لنا 20 دقيقه 4 دقيقه اسمع اي سي تي دونك مش ناخذوا لو ميتيي دو هاندشوك
qu'est-ce qu'il fait. Ça va? On va parler de façon générale, le manager. Aïe, ouais, team leader. Ousted, yon kadri fit talab amta. Mregri, qu'est-ce qu'il fait? Normalement, ousted yon kadri fit talab amta, devant n'importe quelle situation, l'Ijibhelo, le talab, il doit contribuer à l'analyse de la situation et dégager des idées d'amélioration. Normalement. Et donc ça, il existe le métier, il exerce le métier de d'architecte. Ben, et que l'idée d'amélioration, la situation, je dis d'un bon solde. Il ne peut pas le voir d'où mais je me suis là. Les mecs pas là-bas. Les chercheurs, je mets un maîtriseur, je mets un docteur. يخدموا على البروبليماتيك دو ريشيرش هذيك لازم الكلهم يكونوا مقتنعين ويد واحده ولا لا كيما تنجم تقسمه لهم دي سوجي ديفيرون اما من بعد تعطيها اكثر فالور كي تفهمهم الاربعه انهم يكملوا بعضهم يعطيك الصحه كي يكونوا الاربعه كل واحد منهم اون افي لا بروموسيون دي زوبجيكتيف دو ريشيرش للكل ويولي ان اوبجيكتيف كومون où les idées d'amélioration légitimes qui sont communiquées à toute l'équipe. Je suis en train de jouer quel rôle? Maria, je suis en train de jouer quel rôle? Bien, Maria. Non. Rekda. Donc, deuxième chose, il y a la promotion. Le rôle du promoteur. Ça va, Briglin? Oui. Une fois que j'ai fait la promotion. C'est bon? Mais je t'arrête dans le troisième. Je dois suivre et synchroniser le travail entre les différents participants au même projet. L'entrepreneur. Le rôle de l'entrepreneur. Au bas, les amis, je standardise et je documente les leçons. Voilà. Que je sois enseignant, chercheur, manager, père de famille, mère de famille. Les amis, n'a pas la quête de dire que l'on Non, demain les étapes, là, t'as pas. Yani, j'ai ni wildi kali baba, usted ti barbetni. Je dois analyser la situation, ou l'aller? Bien sûr. Je dois dégager des idées d'amélioration en fait à l'âme de ma postette ou l'aide. Les hommes n'aiment bien le fait que tu as un tarif à jeter à fait à l'âme de ma postette ou l'aide. Bien, le stade à ben Wildi. Ah, non, ça dépend. Quand Wildi n'a pas de ma faul fi. Je ne sais pas, ma faul fi. Ok, n'a pas de Wildi. Fait à l'âme. Ok, n'a يعني ولا اناليز الوقت فوالا اكزاكتومون تو ديبون دو لاناليز كيفاش تو ديبون دو لاناليز باه ركزوا معايا بالباه يجيني ولدي يقول لي بابا الاستاذ تي ضربتني رجلي يا ما على ولدي تو غدوه نوريها شو ضربك لا يصبح اما فما شكون يعمل الكلام ما احناش احنا ما احناش احنا سالوا عليه اش عملت اش تعدى وتوا المرحله الثانيه هو جيسي دو فوندر ليدي لوالدي وهو بعد يفا فوندر ليدي للاستاذ نتاعو سي بون مثلا دونك لا جو جو لو رول دو بروموتور اذا عرفت ان ولدي كلكو بار ما واش قادر ويزمني نمشي للاستاذ خاطر الاستاذ لا قدر الله كما نقولوا احنا مستعصيا شنو وقتها نحكي جاني مره ولدي قال لي بابا علاش حكيت لكم شي دوفري افوار فوتراج دون لو طون دونك وقتها في اخر عام في الانجينيوري دونك كسر منكم بشويه مشى يعمل في ستاج في بومباردي
Bombardier, c'est le leader canadien dans l'aéronautique. Donc, je suis allé faire un stage. J'ai fait un stage dans le département logistique, dans le service, tout ce qui est tableau de bord, suivi de performance. J'ai fait un stage, right? عطاتو باش يعمل دي فوتوكوبي وزر الفوتوكوبي يلقى بالانس سكور كارد وعمل له استاج قبل معايا هنا دونك جاء قال له مدام راهو اللي موجود هذا في الورقه هذه اللي كنت نعمل عليها فوتوكوبي راهو سي با دي بالانس سكور كارد عطاتو علاش؟ قال له ناقص الاكس الفلاني والبرسبكتيف الفلانيه عطاتو كومون تي اوز تي اي جوست ان اليف انجينيور تي ني ميم با انجينيور كومون تي اوز me dire une telle remarque. Aïe, quand même, il y a des besoins. Vous n'êtes même pas ingénieur. Écoute, vous êtes ingénieur. Allez, je me zèle. Il faut que tu es ingénieur. Allez, il y a besoin. Il y a raison. Mais il y a une question qui est la manière. Bien la manière. Allez, tu n'es même pas ingénieur. Écoute, قل له جو لو سي il me manque juste le R et je vais jamais le chercher je suis ingénieux il me reste juste le R et je vais jamais le chercher قام يضحك قال j'ose pas lui dire ça قلت non non je blague mais dans ta tête c'est ça ce qui devrait se passer. Maintenant, ce que je te propose, c'est de lui écrire une lettre par email, lui remerciant de la prise de recul qu'elle t'a permis de faire ce soir en m'appelant et en discutant ensemble, parce que si jamais il n'y avait pas cette circonstance, on n'aurait pas l'occasion de discuter sur un sujet fortement intéressant. Avec la lettre au bâtel. كلمته أبو بكلكو جور مشات قالت له سمعني راني كنت متعارك أنا وراجلي المشكلة عنا احنا الحكاية هذي مش بينا احنا جزء من العالم لي هما بلي برو معنا يفصلوا أكثر منا أنا نعرف أنك توي ترو جونتي وتوي كذا كذا مي راهو خلاص كان في ساعة مش استعيدة في ساعة هذيك ثمانية أو عنده الحكاية هذه يمكن عنده 5 أو 6 سنين. Donc entre temps, il a eu 6 ans d'expérience. Mais quelque part, c'était quelque chose de très intéressant. C'est bon. Donc qu'est-ce que j'ai fait? J'ai fait la promotion de l'idée chez mon enfant. Au bas, où il a agi en conséquence. C'est bon. Mais bas, on a le suivi. Le suivi et la synchronisation, quel profit? L'entrepreneur. Entrepreneur. Et la standardisation et la documentation de l'entreprise, c'est l'expert. C'est l'expert. Réglé. Donc, pour réussir la mission d'un team leader, on devrait avoir les 4 produits en même temps. On devrait être un bon architecte, un bon promoteur, un bon entrepreneur et un bon artisan. Expert. Maintenant, l'importance de chacune par rapport à l'autre. Un peu comme d'argile. Nerchum abarque pour remplir les 2 colonnes de l'importance et de l'occupation. C'est bon? Il vous reste 10 minutes. Ah, donc, à Samkum. Ça va? Ok. Eh, je vais vous parler de ma barre comme le col. L'importance. Hein? Eh, je vais vous parler de ma barre comme le col. L'importance, je vais vous parler. Mais l'occupation, je vais vous parler. Eh, je vais vous parler. Allez, je vais vous parler. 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 Oui, c'est un cycle. J'analyse une situation, je fais la promotion,
je suis synchroniste et je standardise. Bonne recherche. J'analyse une nouvelle situation, les messieurs. Colin. Oui. Ben, حسب رايك شنو الأهمية؟ شنو الحاجة une fois ما تعملتش بالباي؟ الكل يطيح في الماء. بالطبيعة الكل مهمين. كل شيء مهم. لا ناقشوا مع بعضكم، خرجوا لي واحد اثنين ثلاثة أربعة. غادي زيي، أنا نسمع فيك. عايش في مكاشي دارير الكاميرا. وي، نسيتش. حاجة لاناليز. حطينا نصور الاناليز اهم حاجه انك باش تخرج شنو هي المشكله باش تبني عليها بزيت اخرى اول حاجه هي الاناليز تعمل اناليز وما تعملش سوليسيون به هي دونك حتى سوليسيون بلوز امبورطون زيد سوليسيون مش كما بدا بالاناليز نتاعك اي فوالا مع بعضها الكل انت كي باش تعمل اناليز عبير دونك باش تعرف الديفو وي مش تعرف شنو السوليسيون لازمه دونك سا ديبون من الاناليز نتاعك انت كل واحد يحس بها كيفاش مش تعطي مش ديما تنجم تعطي سوليسيون صحيحه اي اما كيما تناليز مهمين اي اربع مهمين مش الكل عندهم نفس الديجري راه نحلو بانساك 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 اي ما تنجمش انت تنحي حاجه على حساب حاجه تنجم تقول انت الاناليز تعمل اناليز ما فماش كيف ومن بعد تجي باش تعمل بروبوزي سوليسيون ولا باش تعمل بروموسيون نتاعك ليزيدي ما تعمل حتى شيء دونك الاناليز نتاعك ما عادش تصلح لحتى شيء اي اما لازم ديما تبدا صحيحه اما لازم ديما تبدا صحيحه خليكم الغدوة ما توصلوش الكونسنسي والله الاناليز نعطيو 50% هذه الاناليز اكثر وحده انت فرصال كل واحدة لا اكثر اكثر ايتاب هي اول واحدة اهم ايتاب نبداو بها جمعة جاي نبداو الاخرى اللي هي اوكيباسيون حسب رايك اوكيباسيون اي مش كيف ترى الاوكيباسيون شنو هي قداش تاخذ من وقتك ان بورسانتاج دو طون كومبيان دو طون جو دو باسي بور اناليزي اون سيتواسيون بور بروموفوار لي ايدي داميليوراسيون pour synchroniser le travail pour le document. 20% pour l'analyse. C'est ça, c'est ça. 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 C'est ça, لا باهي هاي سيدي معايا ولا معانا اي معايا معاك باهي تري بيان هاي جي بارتاجي ليكرون باهي توا نمشي نعطيكم لا بوسيبيليتي دو كري دي كونت سور اون بلاتفورم اون فا يوتيليزي بور لي بروشان بور لي بروشان سيونس باهي ان شاء الله باهي البلاتفورم هذيا جو فوز انفوايي une conversation, le lien. D'accord. Ça va, Solcom? Oui. Quand on commence la séance, tu cliques sur « Create an account ». D'abord, les instructions. Ou tu as marre? C'est bon? من فات عمرو مش تختار اليوزر نيم والمود باس نتاعك ايه هو مش يدخلك لاول مره لكن برون لي اون نوت باش تدخل بيه المرات اللي بعد باه نشوف غاتيم باه باش تدخل كيما دخلت انا تو باش يجيب لك في جول هذوم مريقلين باش تمشي للموديول تالون Bonjour Monsieur Moufik. Allô. Oui. Bonjour Monsieur Moufik. Bonjour tout le monde. Oui bonjour. En fait je comprends pas trop l'arabe donc je viens de me connecter donc si vous pouvez parler en français ça aide beaucoup mieux. Ah bienvenue D'accord. Très bien. Donc vous allez au module talent qui est le troisième module et dans le module talent vous avez compétences. Vous rentrez sur compétences, vous allez retrouver dans configuration
Bien sûr, tout ça, vous l'aurez sur YouTube. Hein. Vous pouvez revenir pour voir le caméra. Okay. Bon. Là, vous allez retrouver ici un ensemble de compétences, entre autres les compétences fondamentales. On a défini en communication les compétences fondamentales et les niveaux de compétences qui vont se retrouver au niveau valeur possible. Mm-hmm. Donc là, par exemple, s'informer, on a le niveau réactif, actif, proactif, stratège. Que veut dire? C'est bien? Mm-hmm. Donc là, on va créer une fonction ensemble. C'est bien? On va définir les tâches de cette fonction et vous devez définir les compétences et les niveaux de compétences nécessaires pour réussir cette fonction. C'est bon? Donc, la fonction, on va l'appeler, on a un ISO enseignant, on va ajouter une nouvelle qu'on va appeler un ISO chercheur. Ça va? Ça va, les amis? Oui. Qui fait partie de l'élément d'organisation un ISO. Ça va? Très bien. On ne va pas après enregistrer ce qu'on a fait. Quand on va revenir ici, Eniso, on va retrouver deux chercheurs. Quand on clique deux fois, il va nous donner Eniso chercheur. Il va nous proposer un ensemble de tâches. C'est bon? Oui. Donc, dans ces tâches-là, vous allez retrouver, vous allez chercher Mufid. Ça va? Mm-hmm. Vous allez faire un tiré, puis P. C'est bon? Donc là, vous allez retrouver des tâches génériques du domaine du pilotage. Ils sont piloter la performance, suivre la performance, définir des actions, promouvoir les actions, piloter les actions convenues, etc., etc. Mm-hmm. Documenter les leçons apprises, etc. C'est bon? Oui. Vous pouvez utiliser ces tâches-là comme, si vous voulez, on peut créer tout de suite des tâches spécifiques aux chercheurs. Qu'est-ce que vous préférez? On peut vous donner les deux alternatives. On va créer des tâches pour le chercheur. C'est bon? Que fait le chercheur? Donc, on va les appeler ENISO, c'est bon? Mm-hmm. Chercheur. La première tâche que fait un chercheur? Analyser. Qu'est-ce qu'il fait? Observer, analyser. Donc, il va? Analyser. Qu'est-ce qu'il va analyser? Il va collecter. Collecter les informations. Des données, des informations, mm-hmm. C'est ça? Oui. Cette phase-là, on va l'appeler exploration. Explorer le nouveau domaine de recherche. Vous êtes d'accord? Oui. Ça va? Oui. Donc, dans explorer le nouveau domaine de recherche, on peut retrouver, collecter des données, des informations, des articles, c'est ça? Oui. Etc. Et choisir ceux qui sont les plus pertinents. Études bibliographiques. C'est ce qu'on appelle études bibliographiques. Ça va, les amis? Oui. Très bien. Donc, on va commencer par celle-là. Hein. On va valider. Là, on va rentrer dans la fonction ENISO chercheur. On va affecter cette tâche
la fonction ENISO chercheur. Vous voyez ce qu'on a fait? Mm-hmm. C'est bon? On valide. D'accord. On va créer deux autres tâches. Donc, on va aller à gestion des tâches. Qu'est-ce que vous proposez comme tâche? Deuxième tâche. J'ai exploré les nouveaux domaines de recherche. J'ai fait mon étude bibliographique. Qu'est-ce que je fais par après? Comment? Choix de la stratégie ou de la méthodologie ou du modèle. Je vais présenter les résultats de recherche biblio voilà. aux collègues et directeurs de recherche. Okay. Vous êtes d'accord? Oui. Les résultats de la littérature, nous croyons. Donc là, les résultats d'analyse de littérature. Mm-hmm. Ça va, vous êtes d'accord, hein? Oui. Oui. Donc là, je vais l'enregistrer. Ça, c'est la deuxième tâche. Je valide. Ajouter. J'ai fait ça. Qu'est-ce que je dois faire par après? Amène la présentation des résultats. Choix de la méthodologie, voilà. Choix de la stratégie de financement. Donc là, je vais planifier mon projet de recherche avec les différentes étapes. Étapes. D'accord. Oui. Mm-hmm. De recherche avec les différentes étapes et deadlines. Planning. Ok. Vous êtes d'accord? Oui. Je valide. Après ça, je dois, après avoir planifié, je dois présenter, synchroniser mon travail avec celui des autres chercheurs du laboratoire de recherche. Oui. Vous êtes d'accord? Vous êtes d'accord? Oui. Malgré les nerfs, ça les tapait des filles, barche des labos. Très bien. Intéressant. Donc, nous avons une collaboration. C'est ça. Après ça, après avoir synchronisé, qu'est-ce qu'on va faire? Je vais documenter mon travail ainsi que les remarques et recommandations des collègues et du prof, encadreur. Ça va, les amis? Mm-hmm. C'est bon, on va s'arrêter là. On valide. Et là, on va rentrer dans la fiche de fonction. Du chercheur. On va lui affecter ces tâches-là qu'on vient de créer. Mm-hmm. Ça va, les amis? OK. Ça va? Ça va. Oui. Donc, peut-être synchroniser mon travail avec celui des autres. J'interviens dans cette synchronisation. Je ne suis pas propriétaire. Le propriétaire, mm-hmm. c'est l'auteur d'enchères. Mm-hmm. Okay. Par contre, présenter les résultats d'analyse, c'est moi. Planifier mon projet,
c'est moi. Explorer les nouveaux domaines, c'est moi. Documenter mon travail, c'est moi. Ça va, les amis? Oui. Eh bien. Donc là, le travail que je vous demande à faire d'ici la semaine prochaine, c'est vous créer vos comptes, puis après ça, vous rentrez dans gestion des tâches. Et je vais distribuer aléatoirement. Je vais vous distribuer aléatoirement sur 4 groupes. Ça va? C'est bon. Donc, je vais épeler les noms. Donc, groupe 1, on va l'appeler groupe Abir. Et tu vas travailler sur la première tâche qui est recherche biblio. Ça va, Abir? Ça va. Et dans l'équipe de Abir, j'aurai Abir Fathalla. Donc, Rofoua Aubin Wognien. Wognien, c'est ça? Wognien, vous êtes dans l'INISO, vous travaillez, vous étudiez à l'INISO, à l'École nationale des ingénieurs? Non. Ah, d'accord. Donc là, c'est... OK. Donc, vous êtes rentré par erreur. Ouais. Ou pour exploration. Bienvenue. Donc là, vous aurez, Abir, vous aurez avec vous Salma Jneyah, Sana Kreim et Zeynep Twet. Ça va? Ça va. Donc, il y a le groupe de Fatiha. Fatiha. Donc, il y a Fatiha, il y a Hilda, Mariam, Moussa, c'est qui? Intissar. Donc, Intissar, Shouhirat Moussa. C'est bon? Troisième groupe. Donc, on a Ahmed, Wiya, Fatma, Sonia. Donc, le groupe. Groupe de Ahmed. Ahmed, tu es là? Oui, moi. Donc, on a deux Sonia. Sonia Louette. Très bien. Le dernier groupe. Donc, le troisième groupe, c'est Ahmed. Ça va, c'est Ahmed? Oui, on dit que ça. Très bien. Ou le dernier groupe, ça va être le groupe. Il y a Abd Majid, tu es là? Mouna, Sirine, Souha? Allô? Je ne suis pas seul? Oui, laisse-moi en fait. Amachni, attache, juste. Aïe, Sirine, Nisha. Ah oui, Mark, avant que tu dises Abd Majid, c'est Abd Majid qui j'aime. Abd Majid, je ne te parle pas, je ne te parle pas. Groupe de Sirine, donc. Ok, je vais vous dire. Ok, خرج. عندك سوها وسيرين. ومنى هكا. منى هاي خرجت ظهر لي زاد. لا معانا من سيد الشمكره. En tout cas, juste à خاطر الوقت يكون تعب لو عندهم شي ديزونجاجمون. Brièvement, ce que vous allez faire. Donc, le groupe الاول. الو نسمع فيك ايه الجروب الاول مش يخدم على التاش الاولى التاش الاولى اللي هي دوكيومونتي لا اكسبلوري لو نوفو دومين سي بون سي بون لي زامي هاكا انا مش نكتبو قدامو الجروب نتاعك الجروب نتاع شكون هذا عبيره يا عبيره هاكا عملت عبير قدامو باه هاكا باش تلقاه كيسا باه باه وبعد شعنا عنا بريزونتي لي ريزولتات داناليز دو ليتيراتور فتحية هاي فتحية مرحبا يفتح عليك ربي ان شاء الله اجمعي باه وبعد
شمازال عندنا احمد احمد مبعد Planifier. Planifier mon projet. Et là, tu peux. Grandir. Grandir. Ben. Validé. Et il y a le groupe 2 qui est motivé. Ben. Et là, tu peux. Mais elle a documenté mon travail. Elle a synchronisé. Elle a synchronisé. Synchronisé, elle a dit qu'il contribue. Bah, ده صباحك ما تقوليش مش نعملوا احنا اي بيس نستناو هما 3 جروب اه مش تدخل باغ اكزومبل عبير مش تقسم ما بينها وما بين لي زيكيب لي زوتر مومبر دو ليكيب قول لهم انا مش ناخذكم كوميونيكاسيون دونك عندك كوم 1 كوم 2 كوم 3 كوم 4 واضحه شعلنا عن الكوميونيكاسيون وعن الاورجانيزاسيون وعن الريزونمون مريقلين دونك عندنا كوم 1 كوم 3 كوم كوم 2 كوم 3 كوم 4 وعندنا اورك 1 اورك 2 اورك 3 اورك 4 وعندنا ريز 1 ريزونمون 2 ريزونمون 3 ريزونمون 4 سي بون عبير مش تجي عبير شكون معاك؟ معايا سلمى وزينب شكون معاك؟ Mais bon, supposons Selma Zayn. Ou l'autre, je gâte. Supposons. On suppose. Donc, Abir, je dis, pour une communication. Je trouve, à ce moment-là, explorer le nouveau modèle, domaine de recherche, je suis à un niveau de communication. Il faut s'informer. Est-ce qu'il est créatif, actif, proactif ou la stratégie? Tu cliques là-dessus. Alors que tu as l'explication à chaque niveau. Ça va, Amérique? Dalmet. Amérique? Oui. Ben, نفس الشيء, كل واحد منكم مش ياخو. Équipe, يقسم. Trois. Communication, organisation, raisonnement. Que le واحد ياخو compétence ويعمل لها ويحل عليها الكتاب. C'est ça. يا عيشك. اي سيدي يعطيكم الصحة. وانت زاد يعطيك الصحة. طيب يا. بس بحال خير. مفيد. بلي هي نحبوا على لي ليان تاع لي فيديو اللي يمشيو لقبل لي سيونس اللي قبل خاطر ما لقيتهمش الكل على اللي هذاك على اليوتيوب ما سيونس واحده ما زوز نورمالمون سي هبطت السيونس اللي بعدها راه زوز فما زوز احنا قداش من سيونس توا عملنا اجابي ثلاثه قيمه لا لا قداش عملنا من سيونس اليوم الخامسه زوز مش مسجلين عندنا زوز على الاول ما كناش نسجلوا بعد اي عندنا ثلاثه مسجلين زوز موجودين على اليوتيوب زوز زوز موجودين على اليوتيوب ومتاع اليوم تطلع زوز مسجلين موجودين راه دونك كل شيء مسجل موجود وزوز لولانيين مسيو تخيل تتلقاو دي سيونس اخرين مع دي جروب اخرين تنجموا تحضروا فيهم في نفس الواحد يوتيوب تتوقع دوتر جروب ولا كيك شوز اي موجود موجود اي ربي يحفظكم ان شاء الله عايشك على خير على خير على خير